نبشتہ انت۔ اچھا سر، مرچی تو کمشنر مکران گوں ملاقات کتہ، شما مذاکرات بوتا، مذاکرات کجام حد تک سوبمند بوتا، تو چی ڈیمانڈ اے دیما ایر کتگا، شما مطمئن بوتا ملاقات چی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مارا کمشنر صاحب ءَ وت مارا منی گوما پہری رابطہ کتگا۔ آئی ءِ شری ایں کمشنر صاحب ءَ کہ پہل کتگ ءَ منی گوما رابطہ کتگ ءَ کہ یک نندیں شو سجیں ایشوز ہستا شاں گوما ڈسکس کنیں۔ الحمدللہ ہمائی ءِ دعوت ءِ پدا مرچی ما سجیں سنگت و ٹریڈ یونین ءِ جماعت ءِ و ادے نوجوان ما اتکگیں و وتی ڈیمانڈ ما بارڈر ءِ حوالہ ءَ، وتی ماہیگیرانی حوالہ ءَ کہ ہما مئے حق دو تحریک ءِ و بلوچستان کو حق دو کہ مئے چلگا ایں، ہمے ڈیمانڈ ءَ ما پیش کتگاں، مئے بارڈر ءِ حوالہ ءَ، ماہیگیرانی حوالہ ءَ۔ و مارا یقین دہانی کتگے اور مارا ساتھ دئیگے تعاون اپیل کت، تعاون یقین دہانی کتگے کہ شمئے مطالبات جائز ایں و ہر ممکن شمئے گوما ما تعاون کناں۔ ما آؤکیں وقت یہ ثابت کناں کہ آیا مئے مطالبات پورا باں یا نہ باں۔ ما کہ ہما تحریک ءِ ڈیڈ لائن یا شیڈول جاری کتا، انشاءاللہ آئی مطابق ما رہیں۔ ہر وقت کہ ما چیزاں گندیں کہ عمل درآمد بیگایاں و چم وت گندگایاں، گڑا آئی بنیاد ءَ پدا ما قوم ءِ گوما مشاورت ءِ گوما فیصلہ کنیں۔ اچھا سر، چچو نکاتی شمئے چشیں مطالباتاں شنتو کہ یک دو مھلوک ءَ را گوشت کنے کہ آ چی چی ایں؟ و تقریباً اے باں پورا 25 مطالبات ایں مئے پورا۔ اے توکا مستریں ٹریڈر بارڈر ایں کہ ٹوکن سسٹم ءِ خاتمہ، ما ٹوکن سسٹم نہ منیں۔ و ہمے کدا دگہ پوائنٹ ہم بارڈر ءِ اکثر کہ بند کنگ بیتگاں، پنجگور ءِ، تربت ءِ، ہما کہ پوائنٹ بارڈر ءِ کہ بند کنگ بیتگاں، آ پچ کنگ بہ باں۔ اے ٹوکن سسٹم ختم بہ بی، ماہیگیرانی کہ سسٹم، ٹوکن سسٹم جاری کہ آ ختم بہ بی، اے چیک پوسٹ ایں کہ مھلوک ءِ تذلیل ءِ، اے ختم بہ بی۔ اے بنیادی مستریں مستریں کہ مئے روزگار ءَ منسلک آں، اے مئے روزگار ءِ ڈلگ ڈلگ ہمیشاں۔ باقی دگہ بازیں ہیلتھ ءِ، تعلیم ءِ و دگہ منشیات ءِ مسائل ہستاں، آ بھی مئے مطالباتاں توکا شامل آں۔ و اے بنیادی کہ مئے دا مکران ءِ روزگار ہمے دوئیناں چہ وابستہ ایں۔ اے دوئیناں کہ ٹوکن سسٹم و قدغن جنگ بیتا، ما ایشی ءِ خلاف مئے تحریک ایں، ہمے یادداشت ما کمشنر صاحب ءَ پیش کتا۔ اچھا، تو مرچی سر تئی عوامی جرگہ بوتا، جرگہ ءِ بارہ تو چی گوشے؟ مھلوک ءَ اود پارٹیسپیٹ کتا، کامیابی سوبمند جرگہ بوتا، اے بارہ چی گوشے؟ ما الحمدللہ مھلوک مرچی جذبہ ءِ تہا ایں، مھلوک تنگ ایں، مھلوک ساتھ ایں انشاءاللہ۔ مرچی جرگہ ءِ تہا ما 15 نومبر تک ما مکران ءِ انتظامیہ ءَ را اشاناں ما مہلت داتا کہ 15 نومبر تک مئے ڈیمانڈ و مرچی دھرنا ءِ بعد ما یادداشت بھی داتا۔ 15 نومبر تک ما اشاں چاریں انشاءاللہ، پدا 16 نومبر ءَ دوبارہ ما ادا جرگہ ءَ کنیں کیچ ءَ انشاءاللہ۔ وتی آئندہ لائحہ عمل ءِ عوامی قوت ءِ تربت ءَ بھی، پنجگور ءَ بھی، گوادر ءَ بھی، سئیں جاگہ ءَ وتی عوامی قوت ءِ مظاہرہ کنیں۔ سر، آخری جست ایش کہ تو ٹیچنگ اسپتال ءَ نوں وزٹ کتا، تر و تاب کتا، اود چونیں جاورحال اتاں، تو اے بارہ چی گوشے؟ آ بھی گوشگا اتاں بھئی کہ مئے کہ بجٹ ءَ مارا 5 کروڑ دوائی مدہ دئیگ بی اور روچے 1500 او پی ڈی ایں اور یک ٹیچنگ اسپتال ایں۔ اودا 40 ہستیں، اودا ڈاکٹرانی اسٹاف ایں۔ پدا بھی ادا ماہیگیر شکایت، مریض شکایت کناں کہ اودا ہستیں بنیادی کہ فرسٹ ایڈ سامان آ دستیاب نہ۔ ادا ڈاکٹر لال جان صاحب ءَ وتی مجبوری بیان کتاں کہ 5 کروڑ اے روچے 1500 او پی ڈی ءَ گوں ما اشاں پورا کت نہ کناں۔ و اے سرکار ءِ ذمہ داری ایں کہ کیچ 9 لکھ مرچی آبادی ایں، پورے مکران ءِ برڈن ما کیچ اسپتال ءِ سرا ایں۔ تو اے 5 کروڑ ءِ دوائی بھی 15 20 سال ءِ پیسر ءِ آبادی مناسبت ءَ دئیگ بیتگ۔ تو اسپتال کہ بنیادی مریض ءِ سرکار اسپتال ءَ رو، ادا ایم این اے، ایم پی اے، سینیٹر ءِ چک اسپتال ءَ نہ رواں، اے گریبانی چک رواں۔ تو اے گریبانی چکانی خاطرا اگہ پیسہ خرچ نہ باں، ادا بدقسمتی پدا ہمیش ایں، ادا ایم پی اے، ایم این اے، سینیٹر ءِ علاج سرکار ءِ سر ایں۔ اگہ 10 کروڑ خرچ بھی سرکار برداشت کن، بلے 10 روپیے یک پٹی ءُ پیناڈول ءِ ادا سرکار اسپتال ءَ نہ۔ اے عوامی نمائندہانی واسطہ بھی شرم ءِ گپے، دے حکومت واسطہ بھی شرم ءِ گپے۔ ما صوبائی حکومت ءَ بھی اور کیچ ءِ نمائندہ آں گوں ادا کہ چار ایم پی آں، ادا سینیٹر موجود آں، اشاناں بھی گزارش ایں کہ وتی اسپتال ءِ سرا توجہ بھی دیاں۔